اڄ ٻيو ڏينهن ٿيو آ، ڪو گراڪ نه لڳو آ. اڄ ٻيو ڏينهن ٿيو آ، ڪو گراڪ نه لڳو آ. سڄو سڄو ڏينهن ٿو گذري. اڙي پري ٿي، پري ٿي، اندر وڃ. ساهه ڪڍيو ئي. ڪهڙا حال اٿئي؟ ها؟ اڙي ڪٿان ٿو اچين اهو؟ اڙي خبر ڪٿي غائب آهين، نظر ئي ڪونه ٿو اچين. اڙي ڌنڌو شروع ڪيو اٿم هتي، هي ڪٿي شهر ۾ گهمان ڦران پيو، پر هي تون ڪٿان ٿو اچين يار؟ اهو تون منهنجي مرضي، آئون جتان اچان. آئون توکي ڏٺم هيئن اداس ويٺو آهين، آئون چيو خير ٿئي، الائي ڇا ٿيو. اڙي يار ڳالهه اهو آ ته ٻه ڏينهن ٿي ويا آهن، ڪو اهو ڌنڌو ئي ڪونه ٿو لڳي، اتي ئي بيهاري ڇڏيو اٿم. هٿ ٽا پنهنجي پنوتي مون ڏي نه آڻ، هٿ ٽا. تون وري ڪهڙو سائين وڏو ڪم جو هوندي، تون به هتي رلي پني آيو هوندي اجايو. ڪپڙا پائي آيو آهيان. ها لڳن به نيا ٿا، سينٽ مينٽ به سٺي آئي اٿئي. هٽ اڙي تو مان به اچي نڪ. سونگهيو ته مان ڍپ. نه خبر ڪيڏانهن ڪيڏانهن ويندو آهين، ڪيڏانهن ڪيڏانهن ڀاڙو ٿو کڻي وڃين. آئون بيٺو آهيان، تون وري وڃين ٿو. رڪشا منهنجو آ ته ويندم نه چريا. گراڪ بيٺو آهي. گراڪ اڃا گراڪ تون منهنجو ناهين ٿيو، جڏهن ويهندي تڏهن ٿيندي، اڃا ناهين ٿيو نه تڏهن. ڪيڏانهن ڪيڏانهن ٿو وڃين، ڀاڙو وٺي ڪيڏانهن ٿو وڃين؟ توکي ڪيڏانهن وڃڻو آهي اهو ٻڌاء. مٿي ڪونه اڏندو نه آهي، هي صرف هلندو آهي. ها مون سان پيو ڳالهائين؟ نه ٻيو ڪير آهي هتي؟ ها اهو تون گهڻا ڏيندي، مطلب توکي وڃڻو ڪيڏانهن آهي، گهڻا ڏيندي تون؟ ڪيڏانهن ڏسين ڪيڏانهن پيو هيڏانهن هوڏانهن؟ مون سان پيو ڳالهائين؟ نه فون تي هو تڏهن. توسان ڪونه وڪي سان وڃڻو آهي يار. حيدرآباد ايڏيون ٽيڪسيون بيٺيون آهن، گاڏيون بيٺيون آهن ايڏيون. حيدرآباد تون هتي ڇا مطلب حيدرآباد؟ پنهنجي دوست سان گڏ ايندس نه، تون ڳوٺ وارو آهين منهنجو. پوء رڪشي ۾ ڀاڙو گهڻو لڳندئي حيدرآباد جو؟ الله توکي نيڪي ڏي، 3.5 4 4000 لڳي ويندا. 4000 لڳي ويندا؟ ها 4000 آئون گاڏي ۾ نه هليو وڃان. گاڏي وارا اڃا وڌيڪ وٺندئي، هي رڪشو توکي آئون اڏائي اڏائي پڄائيندس. صحيح لڳا ڳوٺ وارو مني پڇائين ٿو، نه ته ويندين تون پنهنجي گهر ائين ئي سنگل. اڙي صحيح صحيح لڳايان ٿو يار، تون يار ماڻهو آ نه. هل گهڻا ٻڌايومانء پهرين؟ 4. 4 ٻڌايومانء نه، 3.5. پوء ڇڏي ئي ڇا؟ 500 ڇڏيامانء نه. 1000 وٺندي ته هلندس. 1000 چريو ٿو ڪونهي، 1000 ۾ آئون توسان گڏ بلديا کان هيٺ نه لهان. آئون وڃان. ويندي ڪيڏانهن يار، آيو آهين گراهڪ آهين منهنجو، ائين نه ڪر. تون ائين پڪائي ڇڏ يار، ڪيسين تائين پاڻ هڪ ٻئي سان ائين پڪائي پڪائي. پڪائي جي ڇا ڳالهه آهي، جيڪو مناسب هوندو ڏيندس. واهه 3000 رپيا وٺ توسان. ڪونه ڏيندس 3000، ڪونه ڏيندس. هل. 2500. ڪونه ڏيندس. 1000 ۾ وٺندين؟ هل هل وڃ. ياد رکندين مون کي؟ ياد تون الله ڪندو، تون ڪڏهن ياد خواب ۾ به نه ايندي. ياد رکندي. اهڙي حالت ڪئي اٿو. هڪ اچن ڪونه ٿا، ٻيا اچن ٿا اهي به سائين. اڄ ٽيون ڏينهن ٿيو آ. اڙي تنهنجي ياد ڪندي مون کي. هل. ياد ڪٿي ڪيو ته مان ائين اچي ٽپڪي وئي مٿان، وري اندران ڪٿان ٿو اچي، تون منهنجي روزي ٿو خراب ڪرين. بس بس فضيلت سان ڳالهاء. هٿ لاء هيٺ، صفائي ڪيو آ، سرف ايڪسل سان ڌوئيندو آهيان هن کي. توکان وڌيڪ صاف آئون آهيان. تون ته صاف هوندين، هي رڪشا مارو توکان وڌيڪ صاف اٿئي. پوء؟ ها پوء. هلي ٿو ته هل. هلان ته ٿو، مان ته هلندس. ها ٺيڪ آ پوء هلو. پئسا پئسا پهرين پٽ. 1000 روپيا ڏيندس. 1000. واپس وڃ، واپس هل، هليو وڃ. سوچي سمجهي وٺ، نه ته اڄ به خالي ويندي. سوچان سمجهان ڇا، 1000 روپئي جو هي تيل پيو سگهان، حيدرآباد ويندي. وڃ وڃ وڃ. نه ٻڌ ٻڌ، حيدرآباد ويندي معنيٰ 500-600 روپئي جو پيٽرول مان پنهنجي جيب مان هڻايانس. وڃ وڃ. تڏهن وڃان. وڃ وڃ. مون وٽ آهي ڪجهه ڪونه. هتي ئي بيٺو هوندين، ڪوئي ايندي به ڪونه. هل پڙي هل پڙي هل هل هل، ڪوئي اچي اچي، هل ڀيڻ هل. ڪوئي ڪونهي، آئون ئي وڃان ڀلا. هل به، اڙي چاٻي ڪيڏانهن وئي؟ ها هي پئي آ چاٻي.